السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم، كيف راكم؟ لاباس عليكم؟ مزيان؟ نتمنى الله إن شاء الله تكونوا بخير وعلى خير. غادي ندير قريشلات العيد إن شاء الله وبغيت نتقاسمهم معكم. قريشلات بلديين هادو ماشي بغيوش. Bonjour tout le monde, comment ça va? J'espère que vous allez bien. Je vais faire قراشل, c'est comme des brioches à la marocaine. Je vous donne les ingrédients. غادي نعطيكم المقادير. عندي tout d'abord j'ai 500 grammes de farine blanche. 500 grammes de farine blanche de qualité supérieure. 500 غرام ديال الدقيق الخاص بالحلويات في المغرب الممتاز. عندي 4 د الحليب، 250 مل دو لي تياد، الحليب يكون دافي. عندي نص كاس ديال الزبده مذوبه، ان دمي فيغ دو بور فوندو، نص كاس ديال زيت نباتيه، un demi-verre d'huile végétale. Là j'ai un œuf entier et le blanc d'œuf. هنا عندي بيضه كامله وبياض بيضه، والصفر خليته باش ندهن به القراشل. Et le jaune je l'ai laissé pour la dorure. Qu'est-ce que alors le sucre سكر 80 غرام، 80 غرام de sucre، كاس مع كاس اللافا. Ou sinon vous pouvez rajouter selon ou rajouter ou diminuer la quantité comme vous voulez. De la levure sèche déshydratée une cuillère، معلقه ديال الخميره الحبيبات، سكر بنكهه البرتقال، un sucre à l'arôme à la fleur d'oranger، 2 cuillères de graines de sésame، 2 معالق ديال الزنجلان، معلقه ديال النافع هنايا مهرمشاه ما خليتوش اونتي، une cuillère d'anis. Là je l'ai un petit peu je l'ai mixé grossièrement, et une pincée de sel وشويش الملح. On commence la préparation. Là j'ai mis l'huile et le beurre. Je pensais que c'était la caméra était en train de filmer mais non. عند بالي الكاميرا كتفيلمي ولكن ما كنتش حبست. هنا درت الزبده والزيت ورشه الملحه. غنزيد عليهم هذا السكر. Je rajoute le sucre à la fleur d'oranger. La levure, je mets dessus un petit peu de lait. هاد الخميره نزيد عليها شويه ديال الحليب باش تفاعل comme ça. Commence à réagir. بسبسوا هادشي بيديكم. Faites rentrer le beurre dans le comment il s'appelle dans la farine. Je rajoute le sucre. زيدوا السكر. كندير معكم بالزربه ما كاينش الوقت. انا جو في فيت. l'œuf البيض، après vous pouvez tout faire بيتران. تقدروا ديروا هادشي كلشي في داك اش كيقولوا الباه العجان خميره. je vais rajouter et là je vais mettre le lait petit à petit. غادي نبقى نزيد عليه الحليب البنات شويش بشويش وانا كنعجن. غنزيد الجنجلان. je rajoute les graines de sésame et l'anis وهذا النافع. Là il faut bien la travailler
اي لا كوفرير لا ليسي دوبلي دو فوليوم. دابا خصكم تعجنوها مزيان، ديروها حتى في العجانه كما قلت لكم، انا غنديرها في العجانه ما فيها ما يعجن، وغطيوها وخليوها حتى تضاعف الحجم ديالها. دابا ها البريوش راها خمرات، خليتها نسيتها كاع، كان عندي شغال نسيتها. فوالا لا بريوش لا بيان غونفلي، جو لافي بريسك اوبليي، ça fait à peu près 2 heures. J'avais plein de choses à faire. Elle, je l'ai mise dans un coin, je l'ai oublié. D'abord, je vais la dégazer. غادي نقلع منها هاد الهواء. Je vais la former en boule. غادي ندير منها كويرات، غنديرهم في اللاطه، ندهنهم بصفر البيض مع واحد شويه الحليب ونقطه ديال الخل ولا المزهر، نولي نخليهم يخمروا عاوتاني شويه، نولي ندهنهم مره اخرى وندخلهم يطيبوا في الفران مسخن. غنسخنوا على ما بين 160 و 170. Je vais la faire en boule. Je vais la badigeonner une fois avec le jaune d'œuf mélangé avec un petit peu de quelques gouttes de vinaigre et un petit peu de lait. Je les laisse pousser encore une deuxième fois. Je les rebadigeonne et je les enfourre dans un four préchauffé entre 160 et 170 degrés. فيهم 90 البنات. نتوما تعرفوا ديروا لك كبيرين ولا صغارين، من الاحسن ديروا موين. لا سي 90 غرام. دابا راهم خمروا مزيان، غادي نعاود ندهنهم. لا ils ont bien levé. Je vais les rebadigeonner encore une deuxième fois et je les mets au four. Vous les décorer comme vous voulez, selon ce que vous avez à la maison. Là, je vais mettre des amandes concassées. ذوقهم كيما باش ما عندكم في الدار البنات، جنجلان، اللوز، اش كيقولوا له داك السكر حبيبات اللي كيكون غليظ، اللوز المهرمش، اللوز افيلي اللي عندكم في الدار ديروا عليه. ما غندير شويش بالجنجلان، غنزوقهم شويش بالجنجلان شويش فوالا. يلا غنكمل الطريقه ونديرهم يطيبوا ومن بعد نوريهم لكم. Là je vais finir, je vais le mettre au four et après on se retrouve pour la présentation. ان شاء الله. البنات ها القراشل راهم كيجيو ما نقول لكمش بلا ما نشكرهم لكم، راه البنات اللي كاينين اللي كلاوهم عندي وعاودوا راهم عارفينهم علاش كنهضر. ذوقوهم على ما كيما بغيتو، السكر الجنجلان خليهم طبيعيين ما كاينش مشكل، كيجيو زوينين. والنسمه ديالهم واش نقول لكم، واحد النسمه طالعه ديال المزهر وكسميتو واش نسيتو النافع، حتى هو كيعطي واحد الريحه زوينه. داكشي هو هذاك ما شهيتكم فيه مع واحد البراد داتاي مع الفطور، شويه ديال الزبيده بلديه، واحد شويه العسل ولا كوفيتير. ايوا راه لي عليك قولي ما شهيتكم. Les filles, voilà les brioches. Bah, c'est les brioches, c'est une brioche traditionnelle marocaine. Elles sont bien réussies, trop bon. Le mélange de la fleur d'oranger, l'anis et le sésame, ça sent en fait l'enfance. Là, notre enfance, c'était comme ça en fait. Les brioches traditionnelles marocaines, on les avait pendant les fêtes. C'est une tradition. N'hésitez pas à les présenter avec du beurre ou de la confiture, le miel, et avec un bon thé à la menthe. Et au petit déjeuner de l'Aïd, ça va être un régal pour toute la famille. Qu'est-ce que je voulais vous dire? Voilà. واش كيبان لكم البنات؟ كتبركوا عليهم كيوليو يطلعوا بحال الريشه خفيفين. Et sont légers, on dirait une plume. Et conserver longtemps. Moi je les mets même au congélateur quand je fais des grosses quantités, je les mets au congélateur et je les sors juste un petit peu une demi-heure avant le petit déjeuner. Ils sont magnifiques. تقدروا ديروهم في الكونجيلاتور البنات الا درتو بزاف، الا درتو كيلو ولا، وديروهم في الكونجيلاتور من الفطور للفطور، جبدوهم مع الصباح كتقولوا بحال عاد خبزتوهم، كيجيو داكشي. راه دابا عاد حيت سخونين كيبان لكم، يمكن راه كتبان لكم بحال معجنه ولا، ولكن عاد راه خرجتها من الفران مازال سخونه.
يلا نتمنى ان شاء الله انا الوصفه تكون عجبتكم. الى عجبتكم ما تنساوش بارطاجوها مع العائله والاحباب باش تعمم الفائده، وخليو لي كومونتير، ونتلاقاو ان شاء الله في فيديو قادم بصحتكم وراحتكم وعواشركم مبروكين. Les filles, si la recette vous a plu, n'hésitez pas à la liker, la partager avec vos proches et amis. N'hésitez pas aussi à me laisser un commentaire, ça me fera énormément plaisir. Et on se retrouvera dans une nouvelle vidéo. عواشر مبروكين et à très bientôt.